السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، میں اوچ شریف ہاں تے تہاکوں اوں دربار دے اتے گھدی وینداں، جیرھے دربار تے تقریباً تساں سارے آئے کھڑے ہوسو۔ ایں دربار تے جیلے اویندے ہک قدرتی روحانی سکون ملدے۔ بچپن یاد آ ویندے جو بچپن دے وچ اندے ہاسے اتھائیں کرہیں دربار دے اتے۔ باقی تساں آکھسو بھئی بالکل اتھاں کے روحانی سکون ملدے۔ دربار دا ناں میکوں بھل ڳئے، ڄلدے پیوں ݙیہدوں کیرھا دربار آ۔ رستہ میکوں یاد ہے، آیا وی میں وی کھڑاں کئی دفعہ، لیکن ذہن چوں نکل ڳئے، ناں یاد کینی دربار دا۔ اگر تساں دوستیں کوں معلوم ہووے تاں تساں وی ݙس ݙیسو، نہ تے ڄلدے پیوں موقع دے اتے۔ اے پپیل والا دربار مشہور ہا، پپیل اتھاں گراؤنڈ ہوندا ہا، گراؤنڈ دے وچ اے سامݨے ڄلدے پیوں۔ اے یاد آ ڳیا ہوسے تہاکوں۔ اوئے ہوئے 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 ہوئے۔ ݙیہدے پئے ہوسو تساں۔ اے پپیل ہے وے، پپیل تلے اتھائیں کر گرمیاں دے وچ بندہ اتھاں کر کانچی قلفہ کھاندا تے رتے کپڑے سٹی ٻیٹھے ہوندے سن، تہاکوں یاد ہوسے۔ اے سارا ݙیہدے پئے ہوسو تساں مٹھائی آلیاں دکاناں تے دربار آلے پاسے ویندے پیوں اندر۔ اے دربار ہے مین۔ اتھاں کر کھیݙݨے میݙݨے ونگاں ہر شے ملدی ہے، ٹریکٹر، ٹرالی، ٻالیں دیاں، زنانیاں دیاں چنیاں، اکھلی، مولے، ہر شے ملدی ہے۔ اے ݙٹھے وے چنیاں وغیرہ تے کھیݙݨے تے جیولری تے۔ اے آ ڳیوں دربار آلے پاسے، اے سائیڈ بند ہے۔ اڄ جمعہ ہے نا، کیونکہ جمعے آلی ݙیہاڑ سائیڈ بند ہوندی ہے۔ اے بازار ہے، اے دربار آلے پاسے رستہ ویندے، لیکن بند کیتی کھڑے۔ اندروں منع ہے، کیونکہ اندروں لیڈیز ہوندن، ویڈیو وغیرہ نسے بݨا سڳدے۔ دوستو، تہاکوں اوچ دا محلہ وی ݙکھا ݙیواں۔ اے اتھوں کر ویندے ہاسے تلوں، ایئں ویندے ہاسے پئے تے یاد آندا ویندا ہوسے تہاکوں بچپن۔ اے ایئں تلے لہہ ویندے ہاسے، اڳوں والا گراؤنڈ ہوسے، اے واقعی گراؤنڈ آ ڳئے ݙٹھے وے۔ اے ولا اساں دربار آلے پاسے پڄ ویسوں۔ ایݙے ولا ڈھیر سارے دربار تھی وین، گاماں سچار تھی ڳیا تے بی بی جیوندی دا مقبرہ تھی ڳیا تے اے تہاکوں یاد ہوسے اتھاں کر میلہ وی تھیندے، اتھاں کر پنگوڑے، جھولے، ڈھیر ساریاں چیزاں اتھاں کر تہاکوں یاد ہوسے، اتھاں کر ٻہوں رونق آلی جاہ ہوندی ہے تے رونق ہوندی ہے اتھاں کر۔ دوستو، میکوں ݙیسو اجازت، اللہ حافظ۔